السلام عليكم ورحمة الله وبركاته. بارك معكم محمد وعبد الرحمن. السلام عليكم بارك معكم محمد وعبد الرحمن. زي ما شايفين هنا قاعد اظبط الكاميرا. يلا ايوه كذا بس. طيب عبودي تعال هنا اقعد عشان راح نحط النية عشان بسافر. امس نزل فيديو يا حبيبي. شوف كيف ولا فيها. زي ما شايفين شباب انا ضد عبودي. نحن امس اليوم ترى مسافر الى اليوم، واحد رفيقي مسافر معاي، وعبودي قصدي السبت مسافر. عبودي غبي ما يعرف يقول شيء صح؟ السبت مسافر متأكد؟ ايه. طيب وش فيك انت ذيك المرة ذيك الحلقة قصدي الامس اللي نزلتها قاعد تقول انه بكرة بسافر. انت اللي قلت يا نصاب، انا اقول ما بلعب. المهم يعني مسوي فيها يا ابوي. الله والله لا وش فيك ما صدقت؟ لا لا يا مسوي فيها متكبر. يا اخي شو الغبي، تخيل انا طيارها. شوف الحارس ما شاء الله، حارسكم غبي، انت تشوطه تطلع برا. اما يا عبودي لا تسوي لي يعني في ام حلو، يعني تلعب حلو. يلعن شكلك يا اخي، لما تناول يا حيوان يا هجوين. تخيل انا اناول. فاول. ماشي ماشي يا رئيس. يا أخي لا كريستيانو ناو، شوف يتمشى كريستيانو وين ناو لحق وين دخل جول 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 جول. العب طيب يا شباب اصبر عبود stop. شوف شباب الحين نجي لين البنالتي ونرجع لكم على طول. طيب شباب زي ما شايفين هنا رجعت لكم من جديد. حطيت skip بس. يلا بسم الله بسم الله بسم الله. جول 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 هيك وين. كفو كفو. شوف الحارس بس. yes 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 يا حبيبي. جول. استمتعتوا. كان معكم محمد وعبد الرحمن، مع السلامة. فزتوا بالبنالتي. احسن فضلات، like، subscribe، احسن فضلات. سلامة. محمد وعبد الرحمن، سلامة.